دروت ءُ درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ وش ءُ دراہ ءُ سلامت بات ات۔ مرچی مئے سرحال انت بشیر بیدار ءِ شاعری ءِ سہل ممتنع، مانا ءُ بزانت ءِ نوکیں دنیا۔ دوستاں، بشیر بیدار ءِ یک دستونکے کہ وتی وہد ءُ زمانگ ءَ باز نامدار ہم بوتگ کہ چون بے گومن زند ءِ متا تئی دوستی ءِ رہبند ءُ راہ۔ چو بے گومن زند ءِ متا تئی دوستی ءِ رہبند ءُ راہ، ءُ شہمے تئی زیبائی ءِ اے 14 ءِ درپشوکیں ماہ۔ ارزاں مکن چو لڈگاں، ارزاں مکن چو لڈگاں، ڈکیت منی نیم سوئیں ساہ۔ اصلا مزن ہرکس بشیر، اصلا مزن ہرکس بشیر، کئے انت گدا، کئے بادشاہ۔ اے شعر بشیر بیدار ءِ کتاب گوربام ءَ چاپ ءُ شنگ بوتگ کہ آ فروری 982 ءَ پاک نیوز ایجنسی تربت ءَ چاپ ءُ شنگ کتگ ءُ اے شعر آئی ءِ شما اگہ چارگ لوٹ ات تاکدیم 16 ءِ سرا چاپ ءُ شنگ انت۔ دوستاں، چوناہا اے دستونک ءِ گیشتر جتکانی تہا سہل ممتنع گندگ بیت، بلے ما ادا یک جتکے، ارزاں مکن چو لڈگاں، ڈکیت منی یا ڈکیت منی نیم سوئیں ساہ۔ ارزاں مکن چو لڈگاں، ڈکیت منی نیم سوئیں ساہ ءَ سہل ممتنع ءِ کالب ءِ تہا ایر کنیں ءُ ایشی ءَ چاریں ءُ تپاسیں کنگ ءِ جہدے کنیں۔ سہل ممتنع بزاں انچیں شعر کہ مانا ءُ بزانت ءِ جہت ءَ گوں وانگ ءَ مردم بہ ماریت کہ اے لس ءُ سادگ انت۔ بلے اگاں ہمے شعر پر ریچگ بہ بیت، تہ مانا ءُ بزانت ءِ دگہ نوکیں دنیائے ودی بیت۔ سہل ممتنع بزاں ڈیسپٹیو سمپلسٹی، بزاں ہما سادگی کہ آئی ءِ اندرا یک ریپے چیر بیت، آ وانوک ءَ ریپ بدنت یا رد بدنت۔ سہل ممتنع شاعری یک حساب یا یک مزنیں ازمے ءُ ہمک شاعر اے ردا بلد ءُ بالائیں شاعری کت نہ کنت، تاکہ آئی ءِ وتی یک کتہ کاری، یک تجربہ یے وتی مہ بیت۔ میر تقی میر ءِ وڑیں شاعراں اے پڑا وتی ہیال ءِ مرکب سنج ءُ زین کتگ ات ءُ شری ءَ تگ ءُ تاچ کتگ۔ اے بزاں شاعری ءِ میدان ءَ گوں وتی ہیال ءِ بورا۔ شام ہی سے بجھا سا رہتا ہے دل گویا چراغ مفلس کا۔ اے ہم سہل ممتنع ءِ یک جوانیں ہستیں دروشمے۔ یا میر تقی میر ءِ دگہ شعرے کہ سران میر کے آہستہ بولو، ابھی ٹک روتے روتے سو گیا ہے۔ گندگا اے شعر کہ استیں، بالکل سادگ انت۔ ایشانی توکا ہما ریپ بلے است۔ ادا غالب ہوں پدا نہیں، غالب ہوں کہ استیں، بازیں انچیں شعر است کہ آ سہل ممتنع ءِ ردا کاں۔ یک نامداریں شعرے کہ ابن مریم ہوا کرے کوئی، میرے دکھ کی دوا کرے کوئی۔ او اے ردا حکیم مومن خان مومن ءِ کہ ہما شعر ءِ، ہما کہ شعر ءِ، آئی ءَ الما شعر شیدائی آں کہ استیں وتی ہیال ءَ ہما شعر وتی نیمگ ءَ ترینت کہ آئی ءِ دستونک ءِ یک جتکے بارہ ءَ اے مشہور انت کہ غالب ءَ گوشتگ ات، آں گوں واللہ بزاں کہ غالب ءَ گوشتگ یا نہ، بلے مشہور ایں گپ کہ تو من ءَ وتی ہمے شعر ءَ بدے او منی سرجمیں دیوان ءَ بزور۔ مومن خان مومن ءِ ہمے شعر ءِ بارہ ءَ غالب ءَ اے گپ انچو گوشنت کہ گوشتہ۔ آ شعر اش انت کہ تم میرے پاس ہوتے ہو گویا، تم میرے پاس ہوتے ہو گویا، جب کوئی دوسرا نہیں ہوتا۔ نوں ما کائیں بشیر بیدار ءِ شاعری ءِ نیمگا۔ او سہل ممتنع ءِ آدینکا بیدار ءِ شاعری ءَ چارگ ءِ جہدا کنیں، آئی ءِ شعر ءَ قسم وانیں ما۔ ارزاں مکن چو لڈگاں، ڈکیت منی نیم سوئیں ساہ۔ گندگا اے بالکل یک سادگیں شعرے کہ ارزاں مکن چو لڈگاں، ڈکیت منی نیم سوئیں ساہ۔ گوربام ءَ انچو کہ من گوشت کہ 982 ءَ اے شعر بشیر بیدار ءِ کتاب آئی ءِ توکا چاپ بوتگ۔ نوں اے شعر ظاہر ءَ و یک سادہیں شعرے، ایشی توکا ہچ وڑیں چوشیں مانگیشگی مان نیست کہ مردم ءَ مان بگیشینی۔ بیدار ءِ اے شعر سہل ممتنع ءِ شعرے۔ چریشی ءِ درشان دابا ہمے گندگ بیت کہ سکیں سادگیں شعرے، بلے ما کہ اے دوئیں جتکاں گوں ہورت نگاہی ءَ چاریں، بزاں ما اگاں شعر ءِ تہا روگ ءِ جہد ءَ کنیں، تہ ایشی ءِ تہا معناہانی دگہ دنیا یا وتی تہا یک جنگلے رودینتگ، معناہانی جنگلے رودینتگ کہ ہمک درچک ءِ پل ءُ بو باز جتا جتا۔ شعر وت ہچکو ارزان انت و ایشی ءَ دگہ کمی گیشی ءِ ضلورت نہ انت۔ بلے ہمے گپ ءَ یا شعر ءَ لس شاعرے بگوشیت تہ آ اے گپ ءَ چوش کارمرز کت نہ کنت۔ آئی ءِ تہا اے شعری ہما کہ امکاناتاں ودی کت نہ کنت۔ چو کہ بیدار ءِ اے شعر ءِ اے جتکانی توکا کہ استیں شعر ءِ تہا ہست و موجود انت۔ ڈکیت منی نیمسوئیں ساہ، اے گالرد وتی دوستدار ءِ دلکشیں داب و دروشم ءِ گندگ ءَ پد وتی سرا ودی بوؤکیں کیفیت ءَ درانگاز کنگ ءَ انت۔ چاری ردا لڈگ یک روانی و مارشتی گوناپے، بزاں حسی پیکرے ودی کنت۔ و گران بہاہیں لڈگاں ارزان کنگ ءَ پد ساہ ءِ ڈکگ دوستدار ءِ ارزشت و بستار ءَ گیش کنت و شاعر ءِ محکمیں کسے مارشتاں ودی کنت۔ اگاں ما ایشی تہا کہ استیں روگ ءِ، شعر ءِ جہلانکی ءَ روگ ءِ جہد ءَ بکنیں۔ شعر ءِ اندر ءَ کہ استیں ہما تھیمز ایں کہ آ شعر ءَ زیبا کن، بنی آدمی مہر و واہشت، نزیکی و رہوت، جوزگ و لوٹاں ظاہر کنت۔ انگتا اے شعر ءِ کمے جہلانکی ءَ سر کشیں، چاریں کہ اے شعر ءِ تہا دگہ چی استیں کہ آ شعر ءَ گیش مانا دار کن۔ ادا لڈگ دوستدار ءِ بالاد ءِ لڈگ انت۔ و گوں لڈگ ءِ وانگ ءَ مردم ءِ مجگ ءَ بالادی ءِ لڈگ ءِ گوناپ دیما کیت، چونکہ بالادی مردمے حرکت کنگ ءَ، روگ ءَ یا لڈگ ءَ۔ چہری دروشم ءَ بالاد اگاں گوں کبگی ہمدپ کنگ بیت تہ دوستدار ءِ یا دوست ءِ سر و پر گوں کبگی ءِ لڈگاں دیما کیت کہ جوزگانی تیزیں رچ ءَ پیش داریت۔ یک بہاؤے، یک ریچے کہ استیں جوزگانی گندگ۔ ڈکیت منی نیمسوئیں ساہ۔ دوست ءِ بہمانگی ءَ پہ وتی جسم و جان ءَ آکسیجن ءِ کمی ءِ بروبر لیکگ انت کہ ہمے چیز مہر ءِ بنکی جوش و جوزگ ءَ پدر کنت۔ لڈگ دو مہر کنوکانی میان ءَ ہمتب و ہمزیلی ءِ شوندہی ءَ کنت۔ کہ دو دوستاں یا یکے دومی ءِ دوستداراں آہانی تب ءِ و آہانی بازیں چیزاں کہ است شونداری ءَ کنت۔ ارزان، سست و ارزان، عشق ءِ آس ءِ برانزانی سارت ترگ ءِ نشان و چیدگ بوت کنت۔ اگاں ما چاری دروشم ءَ اے شعر ءَ چاریں و چریشی ءَ جبزگانی ایرموشی ءِ ترسے ودی بیت۔ شعر اگاں دروری یا تمثیلی رنگ ءَ چارگ بہ بیت، تہ شعر روحانی ہمگرنچی ءِ کہ ہما لوٹ ایں، آئی ءَ کنت کہ اودا دوست ءِ ارزانیں لڈگ چہ ہر چیز ءَ سدگ ءِ چیدگ انت، بزاں علامت انت یا سمبل انت۔ ادا چہ ہر چیز ءَ سدگ چہ چاگردی زند ءَ ہوں سدگ انت، چہ وتی ہیال و لیکہاں ہوں سدگ انت و ساہ ءِ چہ کنٹ ءَ سدگ ءِ ہوں چیدگ یا علامت انت۔ نوں بچار یکیں شعر ءِ تہا نوں تو ایشی ءَ ہمینچو پریچاں کن ئے، چہری رنگ ءَ ایشی ءَ چار ئے، ایشی ءَ تشبیہی رنگ ءَ چار ئے، علامتی رنگ ءَ چار ئے، تو ایشی ءِ مانا باز بنت۔ اگاں جوزگی یا مارشتی آزاتی ءِ ردا ما بچاریں تہ متکلم بزاں شاعر چہ چاگردی اوست و امیتاں بزاں ایکسپیکٹیشنزاں یا اندری ترسانی لاچاریاں آجو بوگ لوٹیت۔ ساچشت ءِ ردا شعر، شعر ءِ ازمکاری الہام بزاں دوست ءِ سر پر، رواج، لڈگ و ساچشتی دمتوسی بزاں ساہ ءِ ڈکگ ءِ میان ءَ گر و کش ءَ چیدگی علامتی رنگ ءَ شوہازیت۔ چیدگی و سمبلزم ءِ آدینک ءَ اگاں ما کمے نزیک تر ءَ بیاریں تہ لڈگ بزاں سر و پر، حرکت و بدلی ءِ جاگیری ءَ کنت۔ نوں ما چاری دروشم ءَ چاریں، ایشی علامتی، سمبلک دروشم ءَ چاریں، علامتی دروشم ءَ چاریں۔ ارزان کم یا کم نیاد، لپرزگی یا جوزگانی ایرموشگ ءِ چیدگ انت۔ اگاں ما علامت ءَ شعر ءِ تہا چاریں۔ ساہ کہ ہما ڈکگیں یا ڈکگیں، آ کہ استیں جبزگانی سارت ترگ، دلپروشی یا انچو کہ من پیسرا گوشت، ہر چیزا چہ سدگ ءِ ما کہ علامت ایں یا چیدگ ایں، آئی ءَ ودی کنت۔ شاپگری و نفسیاتی نگاہ اگاں چارگ بیت تہ شعر استمانی واہشت بزاں شعر بنی آدم ءِ سیادی و ہمگرنچی و مانا و بزانت ءِ واہشت ءِ درشان ءَ کنت۔ اگاں جنی آدمی حقانی ردا چارگ بہ بیت، تا شعر جنی آدم ءِ جبزگ و آئی ءِ چپ و چاگرد ءَ ودی بوؤکیں دروگیں اوست و امیتانی سرا نگد کنت، بزاں تنقید کنت، آناں کرٹیسائز کنت شعر۔ یک نیمگے ارزانیں لڈگ کہ استیں آ ایروز بزاں مہر ءِ ہدا ءِ دیما وتی سلاہانی دور دیگ انت کہ بنی آدمی ساہگی ءِ بہمانگی و لپرزگی ءِ چیدگ و علامت انت کہ ہمے بنی آدمی سیادی ءَ ہمگرنچیانی پیچ و تابیں کشکانی درانگازی ءَ کنت۔ شرپمندیں چاروکاں، یک دراجیں سرحالے کہ شعر ءِ تہا روگ، آئی ءِ پجارگ شعر ءِ تہا، شعر ءِ توکا آئی ءِ مجگا چے مان۔ اے مئے مرچیگیں کہ استیں سرحال ات، بیدار ءِ کہ استیں شاعری ءِ سرا۔ انگت ءَ دگہ یک بندے بیدار ءِ کہ امروز ءِ غم لال ءِ حیال انکس چطور یکجا بیت۔ سہل ممتنع ءِ اے شعر ءِ باروا دیمترا ما گپ جنیں کہ انوں من گوشت، اے اولی بہر ات مئے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں آوات ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.